کاں، انچو کہ اکیڈمی ءِ گپ بو، لازم اے اکیڈمی یا ٹیچر تی استاد تی رہنمائی و رہشونی ءَ کاں، تو رہشونی رہنمائی صحیح ہے۔ پدا یک دومی تی مقابلہ اسٹوڈنٹ ءَ آئی ءَ رہشونی رسگا انت، ترا نہ رسگا انت، تو لازم فرق بی۔ پدا یک مارکسے ہم تی سیٹا ہم ترا زیان کا نہ رسی، او تو لازمی ایش رہنمائی ضرورت ہے۔ رادا انچو کہ تئی بلوچی زبر ہیں تو بلوچی گپ بجن، تو مفت اردو کنگا ہیں، غلط فہمی تا ہے۔ اور دومی تئی والد صاحب نشتہ کو مرچی آؤں ایک موٹیویشن تی واسطہ، آگے واسطہ۔ و خاران ءَ آودا ایجوکیشن ءِ حوالہ چونیں ماحولے، و تو ترا اے اسٹیج ءَ آورتا، آدگہ جنکاں نی چونیں رجحانے خاران ڈسٹرکٹ ءِ توکا، تو مارا سرپدی بدے۔ جی سر، میری جو انسپائریشن ہے وہ میرے والدین ہیں۔ میری امی کا زیادہ سپورٹ تھا، میرے والد کا زیادہ سپورٹ تھا۔ تو اگر میں آج جو ہے وہ رخشان ڈویژن کی فرسٹ فیمیل آفیسر بنی ہوں اور اپنے ڈسٹرکٹ میں، تو میں سمجھتی ہوں کہ اس کے پیچھے میری والدین کا بہت بڑا رول ہے۔ اور اگر میں اپنی جرنی کی بات کروں، ہر کسی کی جرنی میں ڈیفیکلٹیز آتی ہیں، کیونکہ میں ایک پرائیویٹ اسٹوڈنٹ تھی اور میں نے اپنی گریجویشن بھی پرائیویٹ کی اور ماسٹر بھی پرائیویٹ کی۔ میرے لیے یہ اس چیز میں بہت ڈیفیکلٹی ہوئی کہ خود کو انالیسس کرنا، سیلف انالیسس کے ساتھ ساتھ آپ نے اپنا سب کچھ خود ہی کرنا ہوتا ہے۔ میری اس جرنی میں میں نے کوئی جو ہے ایویلیویشن نہیں کروائی، نہ میری کوئی پراپر مانیٹرنگ ہوئی۔ تو میں خود ہی سیلف انالیسس کرتی تھی۔ وہ ایک سائیکل تھی، ڈسکور، ری ڈسکور، ڈسکور، ری ڈسکور۔ وہ ڈیلی کی بیسس پہ میں اپنے شیڈولز بناتی تھی اور اپنے جو ہے جتنے بھی ٹاپکس تھے ان کے ٹاسک بنا کے ان ٹاپکس کو پھر میں اپنے جو ہے وہ ڈیز پہ ڈیوائڈ کرتی تھی کہ یہ دن میں مجھے اتنے اتنے ٹاپکس کرنے ہیں۔ نو میٹر کہ گھر میں کتنی ذمہ داریاں ہیں یا نہیں، کیونکہ میں جو ہے لاء بھی کر رہی ہوں، ابھی بھی میں انرول ہوں، لاء کر رہی ہوں۔ کون سے کالج میں؟ میں یونیورسٹی آف بلوچستان کا کیمپس ہے خاران میں، وہاں پہ لاء کر رہی ہوں۔ تو صبح میں یونیورسٹی جاتی ہوں اور وہاں سے آ کے جو ہے وہ گھر کے کام ہوتے تھے، تو 5 بجے تک تو میں اپنے گھر کے کام کرتی تھی۔ تو 5 بجے کے بعد جب میں فری ہوتی تھی تو تھوڑا ریسٹ کرنے کے بعد جو میری پڑھائی کا جو شیڈول تھا وہ اس طرح بنا ہوا تھا کہ میں رات کو 8 بجے پڑھنا اسٹارٹ کرتی تھی۔ اب وہ رات والا شفٹ جو ہے وہ صبح تک چلتا تھا، کبھی صبح 4 تک، کبھی 5 بجے تک، کیونکہ مجھے جو ہے وہ دن کو موقع نہیں ملتا تھا کہ میں اپنی پڑھائی کو ٹائم دوں، کیونکہ ساتھ گھر کے کام، ذمہ داریاں اور اس کے ساتھ ساتھ جو ہے وہ اپنی ایجوکیشن بھی کمپلیٹ کرنا تو ایک بہت بڑا ٹاسک تھا۔ لیکن میں نے اس چیز میں بہت ڈسپلن میں رہی اور کنسسٹنٹ رہی۔ فیملی کا بہت سپورٹ تھا اور خود ہی میں جو ہے اپنی سیلف انالیسس کرتی تھی۔ ہمارے جتنے بھی اسٹوڈنٹس ہیں جو کمپٹیٹیو ایگزامس میں اپیئر ہوتے ہیں، ان کی سب سے بڑی مسٹیک یہ ہوتی ہے کہ وہ گائیڈ لائنس تو لے لیتے ہیں، اکیڈمی بھی جوائن کر لیتے ہیں، لیکن ان کی اپنی جو اسٹرینتھ اور ویکنیسز ہوتی ہے وہ ان پہ کام نہیں کرتے۔ کیونکہ آپ کو پتہ ہوگا کہ آپ کی اسٹرینتھ کتنی ہے، آپ کی ویکنیسز کتنی ہے۔ میری جو بیسک اکیڈمک جو جرنی تھی اس میں، کیونکہ مجھے سارا سب کچھ پرائیویٹ تھا، تو ایک تو لٹریچر نے مجھے اس جرنی میں بہت ہیلپ کی۔ لٹریچر is like some thing, مطلب ایک الگ دنیا ہے، آپ اس میں آپ کے پرسپیکٹو بہت زیادہ براڈن ہو جاتے ہیں۔ میں خود لٹریچر کا استاد ہوں، ٹیچر ہوں، میں یونیورسٹی میں پڑھاتا ہوں۔ تو لازم یہ ایک بہت گائیڈ لائن ہوگا۔ جی، تو اس میں میری جو گرامر تھی وہ اس میں جو ہے وہ صحیح ہو گئی۔ اس کے ساتھ ساتھ پھر میں نے ایجوکیشن کیا، تو ایجوکیشن میں میری فلاسفی بھی تھی، اس میں ایڈمنسٹریشن ایکٹیویٹیز بھی آتے تھے، اربن پلاننگ، زوننگ، ہر ایک چیز کے بارے میں تھا ایجوکیشن میں، چاہے وہ اسکول سے ریلیٹڈ ہو یا جو ہے وہ ڈسٹرکٹ سے ریلیٹڈ، اس میں سبجیکٹس تھے۔ ان سبجیکٹس، وہ جو اسٹبنی سبجیکٹس تھے، وہ مجھے کافی ہیلپ کر رہے تھے۔ اس کے ساتھ ساتھ پھر میرے بی ایس سی میں سارے سائنس کے سبجیکٹ تھے، بی ایس، زولوجی، فزکس۔ پھر میں نے جب بی اے کیا تو سوشولوجی، سائیکولوجی، اکنامکس، یہ جو اسٹبنی سبجیکٹس تھے۔ پھر اس کے بعد جب میں نے لاء میں ایڈمیشن لیا تو لاء کے میرے ڈفرینٹ سبجیکٹس تھے، کیونکہ 10 سیمسٹر کا ہوتا ہے، 5 ایئر پروگرام ہے۔ تو جو میرا جو ہے ابھی وہ تھرڈ ایئر چل رہا ہے، فورتھ ایئر، تو فورتھ ایئر میں میرے ڈفرینٹ سبجیکٹس ہیں۔ تو اس میں میرے جتنے بھی یہ ڈفرینٹ سبجیکٹس تھے، انہوں نے مجھے اپنی کمیشن کی تیاری میں بہت زیادہ ہیلپ فل ہوئی۔ کیونکہ میرے ایک پرسپیکٹو بن گیا تھا کہ ایگزامنر کو اب چاہیے کیا، کیونکہ آپ جب ایگزام میں بیٹھتے ہو تو آپ کویسچن کو اچھے بہترین طریقے سے انالیسس کر کے اس کو اٹیمپٹ کر سکتے ہو، جب آپ کے پاس نالج بھی ہو اور پلس آپ کی گرامر اور ریٹن ایکسپریشن آپ کا اچھا ہو۔ تو میں سمجھتی ہوں یہ اوور آل میری جرنی میں میرے والدین کا بہت سپورٹ تھا اور میں خود ڈسپلن میں رہی۔ میں نے اپنی ساری ایکٹیویٹیز بہت بیلنسڈ رکھے کہ مجھے اس چیز کو چھوڑنا نہیں، اور میرا فرسٹ جو تھا وہ اٹیمپٹ تھا۔ جی۔ اور اللہ کا شکر ہے کہ میرے فرسٹ اٹیمپٹ میں ہی میرے دونوں جو ہے وہ کلیئر ہو گئے اور میرے دونوں میں الوکیشن ہو گئی ہے۔ جی، شرپدار اشکنوک ءُ چاروکاں، رادا وتی تجربہ ءُ ذمہ واری ءُ ایگزام تیاری کنگا انت، تو اشی چہ ظاہر بی کہ آ دیمترا اگاں پی سی ایس سی ءِ تیاری بکن تو کتکاں آئی ءِ یک بنیادی ہیر بوتا۔ و لازم اے کہ دوئیں ٹیسٹ کہ پاس کتگاں، ایشی چہ ظاہر بی کہ آ ایدگراں پاس کتگاں۔ شرپداراں ہمے وڑا ایجوکیشن مختلف پڑے توکا کہ مئے زالبول ہوار باں انتظامی پوسٹانی سرا تو معاشرہ توکا سماجی، معاشی و تعلیمی دیمروئی بوت کن۔ تو ایجوکیشن یک مستریں فوکس، بنیادے کہ آ سماج توکا یا کہ تئی زندگی توکا یا تئی صوبہ تہا مزنیں تبدیلی کاری، تو اے بابت ما گیش جست کنیں۔ اصلاً من چونکہ رجحان کمپیٹیٹیو باز ایں، بلے پوسٹ ہم انو باز اتکا، اسپیشل سی ایس ایس بوتا، ضروری نہیں کہ ہر سال پدا انچو بیت۔ نو ای ماحول چو گندے کہ دگہ شعبہ ہم روگ ءِ ضرورت است ایں، پروفیشنل باز ایں، بلے مئے موضوع کہ کمپیٹیٹیو ایگزام ءِ حوالہ ایں، تو ای حوالہ تئی خیال ءَ ہما اسٹوڈنٹ، ہما مات و پتانی خواہش ایں کہ مئے چک ہم ڈاکٹر کنگی ایں یا انجینئر کنگی ایں یا زور آئی سرا پرموشن، بلکہ آئیں توکا ای صلاحیت نہیں، بلے تئی خیال ءَ کمپیٹیٹیو ایگزام خاص کر پی سی ایس ءِ تیاری واسطہ چونیں ایسپرنٹ یا جذبہ یا کمٹمنٹ لوٹی؟ جی، مستریں چیز تئی کمٹمنٹ ایں۔ کمیشن ءِ واسطہ مستریں چیز، کجام بھی چیزے بھی، بغیر تئی یک جذبہ ہی نہ بو اور جنون نہ بو۔ جنون مستریں چیز جنون ایں۔ جنون ہمراہ یہ اسپیشل تئی ہما لائقی چی ایں، کم سے کم اے وڑے امتحان مثلا تئی انسپریشن ہی بھی بھی، جنون ءِ واسطہ یا انسپریشن ہی طرح بیت۔ مختلف شکلا مردمانی مختلف انسپریشن باں۔ اور لتینے تئی جیسا کہ لتینے کزن در اتکگاں، لتینے یکے پیرنٹس آں، لتینے سنگتاں، لتینے ہمسائگاں، اور لتینا پدا بھی منی اسٹوڈنٹ بوتگاں، ورلڈ ٹائم گوشی کہ یکے است گوشی کہ سر منی لاسٹ اٹیمپٹ، منی محبت ہے، دشتار بات پہ دکشن جب تک سی ایس ایس نہ کنے، ترا من نہ دین نہیں، یہ منی آخری اٹیمپٹ، من نو شپ رو بھی محنت کنا۔ مثال سے انسپریشن مختلف قسم کو بوت کنا۔ یہ انسپریشن ترا یک جنونی پیدا کن، جنون بلے جنون خطرناک ہے، اگر ایگزام فیل بہ تو خودکشی مکن نا۔ نہ، اے مردم پدا ضرور یک سی ایس ایس نہیں، پی سی ایس در کے، پی سی ایس در نہ دگہ چی ہریں پوسٹ یا۔ جنون ضرور نہیں، سی ایس ایس توکا دگہ سی ایس ایس ہیں، پی سی ایس ہیں، ایف آئی شریں پوسٹ۔ تو مردم کمپیٹیٹیو مردم نہ کپی گپا یاد ضرور یک جاگہ سر۔ بالکل آ یک جاگہ در کے یک مردم تو کمپیٹنس ہستے ہیں، کمپیٹنٹ ہیں، کمپیٹنسی ہستے ہیں، آ مردم نہ کپی۔ آ جاگہ در کے۔ لیکن پدا ایشی ءَ را ریئلائز کرنے واسطہ ترا ڈسپلن بوگے۔ ڈسپلن تو بے کمیشن، ڈسپلن، کنسسٹنسی، اسٹرگل، ڈسپلن اور کنسسٹنسی یہ نام ہے۔ تو اگر اسٹرگل کنگا ہے، اگر اسٹرگل تئی کنسسٹنٹ نہیں، ہفتگی تو 12 گھنٹہ وانگا ہے، دگہ یک روچے تو پر 2 گھنٹہ وانے، دگہ ہفتگی پر 3 گھنٹہ وانے، اے وڑ نہ بی۔ روچے 5 گھنٹہ وانگا ہے، 4 گھنٹہ وانگا ہے، 6 گھنٹہ وانگا ہے، ترا لیکن یہ ڈیلی بھی کنگے۔ اور یہ جرنی توکا ترا بلائیں ڈیفیکلٹیز بھی کہاں، مایوسی بری بری سوشل لائف تے کٹ بھی۔ سوشل لائف پہ، سوشل لائف پہ زیادہ مردم کٹ بکن، مردم پدا سائیکو توکا رو، من نگوشی کٹ بکن۔ سوشل لائف پہ وتی صرف چند فرینڈ آں، دو آں، سے آں، چار آں کہ آہاں تو وتی انسپریشن ہے، باقی سوشل پہ پدا بھی تیاری نہ بی۔ لیکن ایشی ایشیں کہ وتی یک بیلنس سی طرح لوگ مردم ہرا ٹائم ماتیں پتیں براتاں، لیکن ترا 6 گھنٹہ وتی ڈیلی پانچ، اے میں ایوریج گوشگاں، 6 گھنٹہ دیگہ ایشانی واسطہ کنسسٹی ڈیوٹی اور ڈسپلن ترا بوگیں، ڈیلی بیسا کنگے اور کنسسٹی ہمشہ کہ ترا برز و جہل کہاں حالاتانی توکا بری بری مایوسی کے رزلٹ کے رزلٹ انو پنجاب یک ٹرینڈ یا ادا اجبا اسٹوڈنٹ گوشی ما فیل بوتے ہوں۔ گوشی سر میں اس دفعہ رہ گیا۔ فیل انسان نہ بی، یک ایگزام یا رہ گیا، دومی ایگزام سیمی یا۔ من ترا مسترین چیز ہے انسپریشن ہے گما، ترا یک سیمی چارمی چیزیں تئی انوائرمنٹ ہے۔ تئی لوگ انوائرمنٹ بھی بی یا تئی سنگتانی انوائرمنٹ بھی بی۔ اگر ہاں وانوکاں تو بالکل انسپائریشن تئی مزید بڑی۔ اگر لوگے توکا انوائرمنٹ نہیں، سپورٹ نہیں، یا سنگتانی یا ماحول ہستیں، اودا اگر ماحول نہیں، تئی ہما کہ جنون ہستیں، جذبات ہستیں، آہستہ پر ترا ہر طرح ڈسکریج کنا۔ ما وت بوتگاں، انچو مردم وانی یار، سجیں روچا 24 گھنٹہ کتابی کیڑا بنتگے، یہ وڑا مردم چون کنا ڈسکریج کنا۔ یہ چاریں چیز بالکل جنون ہے گوما، تو جس اسٹرگل ہیں، کنسسٹی ہیں، ڈسپلن ہیں اور تئی ماحول سازگار ہیں، conducive environment, these are essential. بالکل ضرورت ہیں۔ ادروائز تو حالانکہ میں بلوچستان توکا تنگے انوائرمنٹ نیست ہے، لیکن نوکی لتیں لتیں اکیڈمی باز کمرشل ہیں، صرف پیسہ گرگا ہاں، لیکن لتیں لتیں ہستیں کہ مردم واقعی انوائرمنٹ ہا ٹیچر یک بلائیں رولے ہست انسپائریشن واسطہ۔ اگر ٹیچر وت کمیٹڈ ہیں، وت کمپیٹنٹ ہیں، تو اسٹوڈنٹ وت بھی اسٹرگل کا، محنت بھی کا۔ ٹیچر ہے توکا کمٹمنٹ نہیں، اسٹرگل نہیں، آئی بھی رول ہے توکا، پیرنٹسانی بھی بلائیں۔ اسٹوڈنٹانا یہ حالت ہے توکا پیسے بھی، کتابیں، پیرنٹ ہر ٹائم تو گوشی، ہر بار، ہر چکر تو گوشی، زر بیار کجا چکاری؟ یہ وڑا اسٹوڈنٹ بھی ڈسکریج بھی۔ یہ چیز اسی کہ درست ہیں، یک ما گوش نہ کنے، یک فیکٹر دو ہاں، لیکن باز چیزانی کمبینیشن کہ یک مردمے یک شریں ماحولی پرووائیڈ کناں، شریں اسٹیج ءَ رسیناں۔ باز جوان۔ جی ہاں۔ منور، انچو کہ مئے پروڈیوسر ڈائریکٹر منظور ترین ہم جستے ہیں کہ جنک لوٹی کہ ما لوگ ءِ وتی ذمہ داری و کار اسسٹنٹ و پدا اسسٹنٹ کمشنر، کہ اسسٹنٹ تو بوتے، پدا اسسٹنٹ کمشنر تو بے۔ تو آ مکمل پبلک ڈیلنگ جاب ہے۔ بلے شر ہیں کہ جنین ہر شعبہ زندگی توکا، مئے معاشرے توکا مزنیں تبدیلی وقت حوالہ باز بوتا۔ بلے باز مردم نو، مطلب، یک اے جذبہ چچو، خاص کر جنکانی حوالہ رجحان چچو زیادہ ہیں کہ ما پی سی ایس بکنیں، سی ایس ایس بکنیں، یا با اختیار بیں، مارا نوکر، گاڑی، چاکر بھی۔ جی۔ سر، انچو کہ ما اولا گوشت کہ اے ٹرینڈ چینج بوگ ءَ۔ پیسرا اے بوتا کہ پیرنٹس ہمے چیز لوٹتا کہ مئے جنک یک ٹیچرے بہ بیتی یا کہ یک لیڈی ڈاکٹرے بہ بیتی، جی۔ بس ہمے دوئیں فیلڈ فکس بوتگاں فیمیلزانی واسطہ۔ لیکن انچو کہ سوسائٹی چینج بوگ ءَ اور مئے چاگرد ءَ را فیمیلزانی ضرورت است۔ چاہے پولیس سروسز بیتی، چاہے آ تئی کسٹم سروسز بیتی، آ تئی فارن ڈپارٹمنٹ بیتی، کجام ڈپارٹمنٹ کہ بیتی، اودا فیمیلزانی نیڈ است۔ اور ہمے چیز ءَ را لہتے مردم ءَ اجاگر کرتا، دیما آرتا، یک فیمیل دراتا، آئی پشتا دگہ دو فیمیل دراتا۔ فار ایگزامپل، بلوچستان تہا کہ فیمیل پولیس سروسز دراتا پری گل ترین بوتا۔ آ یک بلا انسپریشن بوتا باقی فیمیلزانی واسطہ کہ پولیس تہا فیمیل بھی شت کرت کناں۔ لہتے انچیں ٹریڈیشنل ہمے استاں کہ مارا اے چیز تہا دیما آرگا نیلاں۔ فار ایگزامپل، گوشنت کہ فیمیل، یک فیمیل چون پینٹ شرٹ گورا کرت کنت۔ تقریباً چار پنچ ڈپٹی کمشنر ہیں ہمیں بلوچستان حوالہ۔ میں وتی اسٹوڈنٹ بوتے ہوں۔ میں ادا وانتے انفال اکیڈمی ہو۔ تو اے حوالہ مطلب رجحان پیدا بوتا۔ سر، اصل ءَ اے کہ دیما اتکگ نا، گڑا پشتے فیمیلزانی واسطہ یک موٹیویشن سورس بوتگ۔ آیاں دیستا کہ بھئی سوشل میڈیا سرا اے فیمیلز دیما پیداکاں، وتی سروسز انت دیگا یا یک صوبہ یا ایشانی سروسز انی ضرورت ہیں۔ گڑا آیاں اے چیز کہ دیستا پیرنٹس ءَ بھی اے چیز فیل بوتا کہ واقعی مئے جنک کنا، مئے سوسائٹی تہا ہرچی کہ جنک ءَ گریجویشن کرتگ ءَ نشتگ ءَ، دیما وانگ ءِ پرمیشن نیست، گڑا آئی سوچ ءَ را چینج کرتگ۔ اور جہاں تک کہ اے گپیں کہ یک اسسٹنٹ ءَ چہ اسسٹنٹ کمشنر، بالکل اے بلائیں چینج بیتی۔ اے چینج ءِ تہا انسان ءَ را بازیں چیز مینٹین کنگی، ترا وتی سوشل لائف مینٹین کنگی، ترا وتی ورک لائف بیلنس کنگی۔ بلے ما یک چیزے گوشگ لوٹیں کہ انسان ہما ٹائم ءَ یک کینڈیڈیٹ ایں، چاہے فیمیل بیتی یا کہ میل بیتی، آ وہدے کہ وتی تیاری ءَ اسٹارٹ کنت، it means کہ آئی ٹریننگ اسٹارٹ ایں۔ چہ کہ ہمے تیاری آرا یک چیز سوچ دنت کہ ترا وتی سوشل لائف چون بیلنس کنگی، ترا وتی وانگ چون بیلنس کنگی، ترا وتی ورکنگ آورز چون بیلنس کنگی۔ گڑا انسان ٹریننگ ہمدا چی اسٹارٹ بیت۔ باز جوان۔ رادا، انچو کہ تئی دو ایگزام چہ اے ظاہر بوتا کہ ترا یک کانفیڈنس یک رستا، خاص کر سی ایس ایس، پی سی ایس ایگزام تیاری حوالہ۔ نو تو وت چے پلاننگ کتا کہ ما سی ایس ایس اٹیمپٹ دیے، پی سی ایس یا ڈسٹرکٹ پولیس آفیسر نندے، ہمیں جابا نندے؟ تو چے ارادہ کتا؟ جی۔ سر، میرا ارادہ پی سی ایس کا ہے۔ اگر پی سی ایس اناؤنس ہو گیا تو انشاءاللہ میں اپیئر ہو جاؤں گی پی سی ایس میں، لیکن فی الحال میرا سی ایس ایس کا ارادہ نہیں ہے۔ جی، فی الحال میری جوائننگ اس میں، اس ڈپارٹمنٹ میں ہوئی اور یہ میرا فرسٹ اٹیمپٹ ہے۔ تو اور میری انیشیل پوسٹنگ بھی ہوئی ہے، تو یہ میرا فرسٹ اسٹیپ بھی ہے اور فرسٹ اٹیمپٹ بھی ہے۔ تو میں تیاری کر رہی ہوں۔ پی سی ایس، سی ایس ایس، سی ایس ایگزام سالانہ کہاں؟ پی سی ایس ہم یک سال نہ، دومی سال کے۔ جی، جی۔ آؤ تو کہاں؟ آئی واسطہ تو تیاری واسطہ انتظار مکن، کدی ایڈورٹائز باں، تیاری لوٹی نا، اسٹارٹ لوٹی۔ جی، وہ تیاری ابھی بھی ہو رہی ہے سبجیکٹس کی، تو ارادہ ہے سی ایس ایس کا بھی، لیکن فی الحال جو ہے وہ زیادہ میرا فوکس پی سی ایس کا ہے، کیونکہ لاسٹ ٹائم میں پی سی ایس میں اپیئر نہیں ہوئی تھی، تو وہ ایک افسوس تھا کہ میں نے کیوں نہیں دیا پی سی ایس۔ تو اس کے بعد زیادہ فوکس میرا جو ہے کہ اگر اناؤنس ہو گئے تو انشاءاللہ میں اپیئر ہو جاؤں گی اور اللہ کرے کہ میرا ہو جائے۔ باز جوان۔ نوں مئے مجلس گڈی بہرا سر بوت، لس مھلوک مئے پروگرام ءَ چارگا ایں، شمئے اگاں دوستانی مختصر دزبندی بی، ما گوشیں میسج، مشیں میسج ہما مردم دیاں کہ بلائیں بادشاہ، بلائیں لیڈر دیاں، شما دزبندی کو تو کنے، لس مردم ءَ چی دزبندی کنے تو؟ منی ہمیش ایں کہ خاص کر مردمان گوشگاں وتی گونڈواں، میل، خاص کر فیمیلاں موقع بدیاں کہ آ بھی چہ بچکاں کمتر نہ ہاں، آہانا کانفیڈنس بھی آنی سرا اعتماد بھی بکناں، تاکہ مئے بلوچستان تو خاص کر فیمیل و تو ہاگا ہاں، تاکہ فیمیل ہم آ کہ اتکگاں، یعنی مئے اے بھی فیمیل کمتر نہ ہاں، آ بھی سی ایس ایس کت کناں، پی سی ایس کت کناں، دگہ فیلڈاں شت کناں۔ منی میسج مختصر ایں کہ پیرنٹ آنا سپورٹ بھی کنگی اور ٹرسٹ کنگی، فیمیل کمتر نہ ہاں، موقع بس آنا بھی دیاں، اپرچونٹی بھی دیاں۔ منور تو وتی کلوہ بدے، پد رادا تو وتی بلوچی کلوہ بدے، پرچہ آخری۔ جی۔ سر، منی کلوہ ہمیش انت کہ اے کمپٹیٹیو ایگزام ءِ کہ جرنی ہے، ایشرا سک سیریس بزوراں، بلے انکہ سیریس مزور کہ انسان مایوس بہ بیتی۔ ہاں۔ چیا کہ کامیابی اور ناکامی زندگی ءِ دگہ پڑ باز انت، دنیا بلا ہے۔ ضروری نہیں اگر میں سی ایس ایس کوالیفائی نہ کو گڑا منی زندگی ختم ہے۔ منی کرا باقی بھی اپورچونیٹیز باز ہم زندگی ہے۔ پی سی ایس تو کوٹ کنے، دگہ تو ون پیپر ءِ تہا شر، سر۔ منی جندے پرسنلی منی ہرچی کہ کلیگز بوتگاں ماشاءاللہ درست در اتکگاں۔ ایون درست سی ایس ایس ءِ تیاری کنگا بوتگاں، پی سی ایس ءِ تیاری کنگا بوتگاں اور ماشاءاللہ درست مرچی شر شریں پوسٹانی سرا ہے۔ جی۔ مطلب ایش انت کہ محنت شمئے کدی بھی ضائع نہ بیتی۔ محنت ءِ سرا انسان وتی ٹرسٹ بکنت۔ باز جوان۔ رادا تو؟ سر، میرا لاسٹ میسج یہ ہے کہ میں اسپیشلی بلوچستان کے عورتوں کو یہ میسج دینا چاہتی ہوں اور اپنے نوجوانوں کو اور اپنے اسٹوڈنٹس کو، بچیوں کو یہی کہنا چاہتی ہوں کہ بلوچستان میں ٹیلنٹ بہت زیادہ ہے اور اسکل بھی بہت زیادہ ہے، لیکن اس اسکل کو پالش کرنے کی ضرورت ہے۔ ہمارے بلوچ ویمن میں ٹالرنٹ پاور بہت زیادہ ہے۔ اگر ہم ان کو کمپیئر کریں دوسرے پروونسز کے ساتھ، تو بلوچ وومن کے اندر ٹالرنٹ پاور اتنا زیادہ ہے، اور وہی ٹالرنٹ پاور جو ہے آپ کو اس جرنی میں ضرورت ہوتی ہے۔ تو ڈسپلن رہیں، ہارڈ ورک کریں، کنسسٹنٹ رہیں، فوکسڈ رہیں اپنی اسٹڈی پہ، گول اورینٹڈ رہیں، اور سوشل جو گیدرنگ ہے اس کو لمیٹیشنز میں رکھیں، لمیٹڈ کر دیں۔ تو زیادہ تر فوکس جو ہے وہ نوجوانوں کا اپنے کیریئر پہ ہونا چاہیے۔ اور رہی بات سپورٹ کی، آج کل والدین زیادہ سپورٹ کرتے ہیں، بس اسٹوڈنٹس کو جو ہے وہ اپنی فوکسڈ رہنا چاہیے اور ایک پراپر مینجمنٹ کرنی چاہیے۔ بہت زبردست۔ اعظم صاحب، تئی لک منت، منور تئی باز باز مہربانی، رادہ تئی باز باز مہربانی۔ جی شرپ داراں، اشات مئے مہمانانی گپ مجلس کے مقابلتی امتحان حوالہ۔ شرپ داراں، ما لوٹت کہ گیشیں گپ بجنیں، وہد مور مو نہ داں، باز زندگی ءِ پڑ باز آں، بلے زندگی ءِ، مئے صوبہ ءِ تہا مشکلات باز آں، بے روزگاری استیں، غریبی و نیزگاری استیں، تو ادا لہذا ایکسٹرا محنت ءِ ضرورت استیں، ڈسپلن بوگی ایں، چونکہ گپ بوگا اتاں، تو اے حوالہ کار کنگ ءِ ضرورت استیں۔ لازم اگاں تو پی سی ایس، سی ایس ایس نہ بی، تو یک پیپری ایگزام ءَ پاس کنے، پدا تئی واسطہ لیکچراری، اے دگہ سبجیکٹ آسان تر باں، تو ہمے خاطرا محنت کنگی۔ شرپ داراں، گوں ہمے دانکاں مروچی کہ مراگش ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔